اسلام عليڪم دوستو اميد ڪيان ٿو توهان سڀ خير خيريت سان هوندا الحمدلله آئون به ٺيڪ آهيان بابا به ٺيڪ آهي اڄ بابا کان اڄ بابا کي آئون هڪڙو بيت ٻڌايان ٿو بابا چوان ته هن جي تشريح ڪري مونکي ٻڌايو ته بابا بيت آهي ته وڳر ڪيو وطن پرت نه ڇڏن پاڻ ۾ پسو پکيڙن ماڻهو هميٽ کان هن جي تشريح ڪري ٻڌايو. توهان جي آسمان تي پکي جو اڏامندا ڏٺا هوندا. ها. ائين نه لڳندو آهي سڀئي پاڻ ۾ دوست آهن يا مائٽ آهن ۽ محبت آهي انهن ۾ ڇو ته ماڻهو ته لکين ڪروڙين هلن پيا پر ڊسيپلين ۾ جيڪي ماڻهو هلن ٿا اهي ماڻهو محفوظ هوندا آهن. اچھا. لطيف سائين ڳالهه پيو ڪري ماڻهو جي ماڻهو کي الله سائين علم عقل به ڏنو وري علم به ڏنو وري پاڻ به ايڏا تجربا ڪيو مشاهدا ڪيو پوء به جيڪو آهي سو ماڻهو جيڪو آهي اهو محفوظ نه ٿي سگهيو ان جي ڪري جو ماڻهو وڙهي ويو پاڻ ۾ وڙهي ويو الڳ الڳ ٿي ويو ٽڪر ٽڪر ٿي ويو هليو چلو هي پکي ڏسو هي ماڻهو هڪڙي پاسي ماڻهو ٻئي پاسي پکي چئي پيو پکي ڏسو اهي گڏيا ٿا وتن جانور تان ڏسو وائلڊ لائف ڏسو شينهن پاڻ ۾ گڏيا وتن ٿا مينهون پاڻ سان گڏيون وتن ٿيون ڍڳيون پاڻ سان گڏيون وتن ٿيون ٻڪريون پنهنجو پاڻ سان گڏيون وتن ٿيون پر ماڻهو هينئر جيڪو آهي اهو رت جا رشتا به تباهه ٿي ويا روح جا رشتا به تباهه ٿي ويا يا ماڻهو اڪيلو ٿي پوء رڳو موبائل تي الزام هڻو ته موبائل جيڪو آهي سو ماڻهن کي اڪيلو ڪيو رڳو موبائل نه ماڻهن جي جيڪا مفاد پرستي جيڪا آهي خود غرضي هي منهنجو هي منهنجو آئون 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 سڀ ڪجهه ٻيا ڪجهه به ڪونهي ان شيء جيڪو آهي سو ماڻهن کي ڪوڙي جيڪا انا ماڻهن کي تباهه ڪري ٿيو ڇا نتيجو ڪهڙو نڪتو لطيف سائين کي چوڻو پيو ته وڳر ڪريو وطن پرت نه ڇنن پاڻ ۾. ڪيئن ڏسو هي پاڻ ۾ قطارون ڪريو ٿا وتن پکي. پاڻ ۾ جيڪو آهي اها محبت جيڪا آهي اها ڪونه ٿا ڇڏين هر حال ۾ هر حال ۾ هڪ ٻئي سان گڏ آهن. پرت نه ڇنن پاڻ ۾ هاڻي ٻئي پاسي وري سماج ڏانهن اشارو ٿو ڪري دنيا جي لاء چوي ٿو ماڻهن جي حالت ڏسو. پنهنجي پسو پکيئڙن ماڻهو آ ميٺ گهڻو معنيٰ ماڻهن کان پکين ۾ وڌيڪ ميٺ ۽ محبت رهي آهي. حالانڪ پکي جو ان ڳالهه سان واسطو ئي ناهي، الائي هو پنهنجو پاڻ سان محبت ڪن به ٿا نه ٿا به ڪن يا هو پنهنجي ان فطرت ۾ ٻڌل آهن پر اسين چئون ٿا محبت ڪن ٿا. دنيا جون سڀئي شيون هڪ ٻئي سان محبت ڪن ٿيون پر ماڻهوء کي ته خبر آهي ته محبت جو مقصد ڇا آهي، نفرت جو مقصد ڇا آهي، ڪوڙ جو مقصد ڇا آهي، ست جو مقصد ڇا آهي. اهو ماڻهو جيڪڏهن جيڪو آهي سو وڙهي پوي، اهو ماڻهو الڳ الڳ ٿي وڃي هليو، پوء جي سماج تباهه ٿي ويندو آهي. هاڻي هن بيت کي جيڪڏهن اسين پس منظر ڏسون، بيت هر ڪو ماڻهو پڙهي ٿو، پر بيت ۾ اندر معنيٰ ڪهڙي رکيل آهي، مثال ڪهڙو آهي، سبق ڪهڙو آهي، سبق اهو آهي ته بابا هي جيئن پکي آهن، هي دنيا جهان جا هي تارا، چنڊ، ڪچون سڀئي پنهنجي پنهنجي حساب سان هلن پيا، تيئن توهين به توهين به گڏجي رهو. سماج جي معنيٰ آهي گڏجي رهڻ. هر حال ۾ هڪ سان گڏ رهو. هڪ ٻئي جي حال تي هلو، گڏجي فيصلا ڪريو ته هي زندگي جيڪا توهان جي دنيا اها جنت ٿي پوندي. ٺيڪ پوء اهڙا سوال پڇندو رهجي ۽ مان چڪو جواب ڏيسان.